Ok. Je pense saute au maximum un des deux. Okay. Colna, l'objectif de l'analyse financière, هو نعرفوا نحلوا la situation financière de l'entreprise Diane. Had la situation هذه normalement شفنا في première année de la comptabilité générale le bilan CPS. شنو l'objectif ديال لي CPS؟ CPC هو نعرفوا شحال نعرفوا شحال le résultat ديال l'entreprise Diane. Le résultat réel ديال l'entreprise. يعني مثلا ديك الريزلتا مي هاد الريزلتا هادي فيها بزاف ديال المشاكل. فيها بزاف ديال المشاكل. بين هاد المشاكل هادو هي ما كتعطيكش واحد الصورة كبيرة على لونتربريز ديالنا. دونك فبالتالي كنجيو نعدلو هاد الاناليز فينونسي كنعتمدو على بليزيوغ دوتيل باش نحاولو نحلو نزيدو نحلو ونشوف فين عندنا المشاكل فين عندنا لي بوان فور ديالنا فين نشوفو لا بيرفورمانس ديال الشركة ديالنا. من بين هاد لي زوتيل اللي غنشوفو ان شاء الله عندنا اول حاجة نشوفو الاناليز دو سي بي سي ا بارتير دو لو اس جي. غنشوفو شنو هاد لو اس جي او اللي كيسميوها ايتا سولت جيسيون دو جيسيون. غنشوفو شنو هاد لو اس جي. هادي الشابيتر الاولى ان شاء الله. الشابيتر الثانيه غنشوفو لاناليز دي بيلون. كذلك غنشوفو البيلون. شنو البيلون؟ البيلون شنو هو البيلون او لا كنسميوه كوم دو سيتياسيون. شنو هو البيلون؟ البيلون هو واحد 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 ابارتير هو واحد الكونت لي ابارتير ديالو كان بريزونتيو كان ريبريزونتيو لا سيتياسيون ديال لونتربريز ا ان مومون دوني. هذيك لا سيتياسيون في ان مومون دوني. يعني ها شحال عندي ديال هما شكون هما لي ريسورس ديالي ولا ستركتور ديالهم. يعني واش الريسورس ديالي سو سون دي كابيتو بروبري يعني فلوس ديالي او لا سو سون عباره عن لي ديت. شحال بورسونتاج ديال كل وحده فيهم. كذلك ان ريبريزونتي لي زومبلوا هاد لي ريسورس فين استعملتهم لي زيموبيزاسيون لي شريت لي ستوك لي كريونس او لي فلوس لي عندي في تريزوري اكسيتيرا. مي هاد المشكل اللي عندي في البيلون شنو هو؟ جا عندي جوج مشاكل. اول حاجه عندي مثلا واش عندي لي ديت زايدين على لي كابيتو بروبر او لي كابيتو بروبر لي زايدين. فبالتالي كنهضروا على لانديبوندونس فينانسي ديال الشركه اولا كنهضروا في نفس الوقت لي زومبلوا ديالي. هادوك لي زومبلوا عندي مثلا لي زيموبيزاسيون اللي عندي في البيلون في مونطون بغيت هادوك سون بلوكو هيستوريك. شحال شريتهم ملي جيتهم اول مره؟ يعني واش باقي انا بالنسبه لي في هذا النهار هذا او في هذه اللحظه هذه واش ديك لي زيموبيزاسيون كاملين باقين بنفس لا فالور ديالهم او ديك اكزومبل واش لا فالور ديالهم. فبالتالي لوبجيكتيف ديال لاناليز دو بيلون هو نعرفو نحاولو نغوتريتيو ونرتبو داكشي من جديد. دونك شابيتر 3 ان شاء الله غنشوفو شابيتر 3 غنشوفو لي راسيون. لي راسيون واحد مجموعة ديال لي زانديكاتور اللي كنحاولو بيهم نعطيو دي زانتربريتاسيون على لا سيتياسيون فينانسيير ديال لونتربريز. وعندنا طابلو د فينونسمون هادوم الشابيتر اللي غادي نقراو غالبا ان شاء الله. نشوفو شنو باقي الايام شنو غيبان. دابا اول حاجة ان شاء الله غادي نبداو بيها غادي نبداو بليطا بلاناليز لاناليز دو CPC à part un an l'état de solde de gestion. euh,
l'état de solution. هذه تاع جو سولجيسيون نورمالمون عندنا فيها دو طابلو كنخدموا بيها. عندنا اول حاجه طابلو دو فورماسيون دي ريزولتا TFR, tableau de formation de résultats, TFR, ou alors, la capacité de ton financement. La capacité de ton financement. La CAF. Chinois à TFR. التفر اول حاجه كنعاودو ديكوم هاد دي تيفا شنو هو كنحاولو ديكومبوزيو ديك لي ريزولطا لي جبرناها في سي بي سي يعني نورمالمون في سي بي سي عندنا 3 ريزولطا حنا غنشوفوهم كاينه ريزولطا كورون كاينه ريزولطا ديكسبلواتاسيون هي لي برودوي ديكسبلواتاسيون موا لي شارج ديكسبلواتاسيون غنشوفو سي بي سي و لا كومبوزيسيون ديالو كاينه لو ريزولتا فينانسي يعني هما لي برودوي فينانسي لو برودوي دو ناتور فينانسي مو لي برودوي موان لي شارج فينانسي عندنا لو ريزولتا كورون هما لي برودوي لو برودوي لو ريزولتا ديكسبلواتاسيون زائد ريزولتا فينانسي عندنا كذلك الريزولتا نون كورون هي لي برودوي نون كورون مو لي شارج نون كورون عادي سا كنشبر ريزولتا résultat courant plus résultat non courant ناقص l'impôt sur le résultat باش كيعطيني هذا باش كيعطيني الريزلتان نت دو ليكزيرسيس عنتيكم مالوريكم واحد اكزامبل ديال سي بي سي هذا اكزامبل ديال سي بي سي اكزامبل صغير Normalement, au CPC, je n'ai rien dit. Rien dit, les produits qui implantent en contact avec l'achat, produits d'exploitation. Produits qui jouent le cycle d'exploitation de l'entreprise. Faire les ventes de marchandises, les ventes de biens et services, produits, les variations de stock, émotions produites par l'entreprise pour elle-même, autres produits d'exploitation, reprise d'exploitation, transfert de charges. Rien dit, les charges d'exploitation. Achat revendu de marchandises. Achat consommé de matières et fournitures, les matières et fournitures, les matières premières, les fournitures consommables, les fournitures non stockables, etc. On a autres charges externes, les autres charges externes qui doivent plan comptable, quand je vous le rends, qui doivent semer autre tâche, plan comptable, on a عندنا اللوكاسيون الغودوفونس كريدي باي البريم داسيرونس انتروتيان ريباراسيون لي ريميراسيون دي انترميديير اونورير ريميراسيون دي بيرسون اكستيريور لونتربريز ترانسبور ميسيون ريسبسيون ديبلاسمون فري دي بوبليسيتي سيرفيس بانكير اكسيتيرا دونك كاملين كيدخلوا في لي اوتر شارج اكسترا عندنا لي امبور اي تاكس charge de personnes et charges de khaddama, autres charges d'exploitation et dotation d'exploitation, dotation d'amortissement et de provision. Hadana le produit total des produits d'exploitation, naqis total des charges d'exploitation. Hadana produit d'exploitation moins les charges d'exploitation. Produit d'exploitation moins charge d'exploitation, cartina, résultat d'exploitation. Les produits financiers, produits financiers moins charge financière, cartina, résultat financier. Andy, donc, produit financier, je n'offre pas. Andy, produit des titres de participation entre titres immobilisés. Les gains de change, intérêts de produits financiers, reprise financière, transfert de charges, les charges financées, charges d'intérêt, perte de change, autres charges financées et dotations financières.
les produits les kijoum, le cycle de finance, les produits et les charges les kijoumna, le cycle de financement de l'entreprise. يعني اللي كيجيونا من العمل ديال الاستثمار ومن من الاقتراض ديال الاموال اكسيتيرا بيرتو غان دو شونج دونك ريزولتا ديكسبلواتاسيون زائد ريزولتا دي فينانسين كتعطينا ريزولتا كورون هادي لو كيتسمى لو سيكل كورون ديال لونتربريز من بعد كنمشيو كنشوفو لي ريزولتا فين لي ريزولتا نون كورون ريزولتا نون كورون او اللي كيتسمى او لا les produits non courants, quels les produits exceptionnels qui jouent le chez Haja exceptionnel, qu'est-ce qu'on a marre ou les qu'est-ce qu'on a nadirement qu'est-ce qu'on a les produits qui sont des immobilisations, soit des immobilisations financées, des immobilisations corporelles ou incorporelles, subventions d'équilibre, les subventions moussaadat ou hadam, les reprises sur subventions d'investissement et autres produits non courants, reprises non courantes, transferts de charges. On a les charges non courantes. La valeur nette d'amortissement des émotions CD, subventions accordées par l'entreprise, les casatéhom, l'entreprise NES. On a kadalik, on a. On a dotation non courant aux amortissements. Car on a produit non courant d'Aïman, on a pris les charges non courant, car on a résultat non courant. Résultat, on a résultat avant impôt. Il y a le résultat courant, Zaïd, résultat non courant, car on a le résultat, résultat avant impôt. Impôt sur le résultat. Impôt sur les résultats, on a le résultat avant l'impôt, on a l'impôt sur le résultat, car on a le résultat net de l'exercice. Hada, wahda tzedker, psit, b'nisba, n CPC. Donc, hada tzedker, psit, b'nisba, n CPC. Kolna, hada TFR, ou la tableau de formation de résultats, dans l'alif l'ouel. Normalement, quand on a dû décomposer au fait, c'est que les résultats sont en CPC. Ou les résultats sont normalement. Alors, on a des résultats qui sont plus importants. Les gens qui ont fait TFR, ils ont une vision générale de la charika. Ou est-ce que je suis bien ou pas? On a dit que les gens qui ont fait le tableau de formation des résultats. Ou la partie dernière en chauffant les la capacité de taux financement les deux méthodes d'ailleurs il y a la méthode additive en chauffant la méthode soustractive On a la méthode additive, la capacité d'autofinancement. Je n'ai pas la capacité d'autofinancement. Il y a la méthode qui a résolu le résultat. Résultat, voilà qui a annulé les amortissements, les provisions, les reprises d'hommes, ou plusieurs éléments. Parce que je n'ai pas le résultat qui a été fait. Il y a des résultats, les résultats nets de l'exercice qui a été fait à l'FCPC. Normalement, il y a beaucoup de choses. Il y a beaucoup de charges, ce sont des charges fictives, machin réel, ou des produits, fictifs, machin réel. Donc, l'objectif, c'est la capacité d'autofinancement. Chalika, ديال الاناليز ديال سي بي اس دونك اول حاجه نبداو بها ان شاء الله غنشوفوا هاد تي اف ار طابلو دو فورماسيون دو ريزولت نورمالمون هاد تي اف ار ساهل في الكومبوزيسيون ديالو ولكن بزاف ديال الناس كيجبروا فيه مشكل باش يحفظوه هو ماشي شي حاجه صعيبه خاص غير الانسان يحاول يفهم شويه لا كومبوزيسيون ديال هاد الطابلو هذا لي كومبوزيسيون ديال الطابلو هذا باش يحفظها يجي له ساهل مع التمارين وهادي غيتحفظوا ان شاء الله المهم دائما عندنا اليمون
عندنا مونتو. اول حاجه غنبداو بيها غنبداو ب فونت فونت دو مارشانديز اونيت. اول حاجه نبداو بها فون دو مارشانديز اونيت. دائما كما كتعرفوا في سي بي سي كنخدموا بلي بوست في البلان كونطابل في البلان كونطابل بصفه عامه. كيفاش كنخدموا نورمالمون في الجورنال كنخدموا دائما اما بالكومت يعني اربعه الكومت يعني كيكون في اربعه الارقام واما خمسة او لسة على حساب الكونت. مي هنايا في السي بي سي ديما كنخدمو كنجمعو بهذا كنجمعو بسكونت كنجمعو بالبوست. البوست كيكون فيه ثلاثة الارقام دونك هاد فون دو مارشانديز اون ايتون هاد جرو مثلا جبرية 711 بلون كونتابل. شنو كيدخل فيها؟ هي فون دو مارشانديز فونت دو مارشانديز زائد ناقص 3 اكوردي باش كنحسبوا الفون دو مارشانديز. حسب هاد الساس كيعطيهم لنا مفرقين. المهم عندنا فون دو مارشانديز كتساوي قلنا هي فون دو مارشانديز ناقص 3 اكوردي. كان عندنا ناقص achat revendu de marchandises. Achat revendu de marchandises. Achat revendu de marchandises, il y a le poste 611, plan comptable. Achat revendu de marchandises. Il y a achat de marchandises, zaid stock initial ناقص stock final اللي هي variation de stock ناقص 3 heures obtenu. achat de قلنا achat revendu مهم. هاد الطابلو نصوركم نزلوكم. مهم نحاول كندون دابا شوية. مزيان دابا مهم قلنا عنا فون دو مارشانديز اون ايتا هادي كوم 711 بلون كونطابل. عنايا فون دو مارشانديز ناقص 3 زيغ accordé. Un axomena achat revendu de marchandises. Katatina achat. Je n'ai achat revendu de marchandises. Il y a achat de marchandises. Naza et stock initial de marchandises. Naka stock final de marchandises. Naka 3 heures obtenu. Had vente de marchandises. Naka achat revendu de marchandises. Katatina. كاستينا لا مارش بروت. تينا لا مارش بروت
La marge brute, شنو هي؟ هي دائما كنسميوها هي الريزولتا de l'activité commerciale de شركة. De l'entreprise. C'est-à-dire, شنو ديما كنطرحوا واحد السؤال، شنو الفرق ما بين شنو الفرق ما بين الماغشونديز ولا ماتيير بروميير؟ دائما بالاسئله اللي نورمالمون بزاف ناس ما كيعرفوش هاد القضيه هادي. نورمالمون لا ماغشونديز هي ديك الحاجه اللي كنشريوها ونعاودو فيها بها كما هي، غنشري التليفون وغنبيعو. هذاك واحد الشحال اللي كيبيع التليفونات هذا كيتسمى هذا كيتسمى عنده ماغشونديز. مي مي كنهضرو على الماتيير بروميير او البرودوي فيني، كنهضرو على فعلا الاكتيفيتي كون اندستريال، يعني شي حاجه اللي كتعاود فيها كتعاود كتصنع. دونك عندنا اول حاجه لا مارج بروت هي الفون دو مارشانديز ناقص اشار فوندي دو مارشانديز. داكشي اللي بعنا لي مارشانديز اللي بعناهم السلع ناقص اشار فوندي دو مارشانديز. من بعد كنجيو كندخلو برودكسيون دو ليكزيرسيس. Production de l'exercice. Production de l'exercice, je ne sais trop le fait. Qui trop fait vente de biens et services produits les biens ou les services les casse-biens en charika. Il y a un mécan hadroïla. في البلان كونتاب 712 اجبار فون دو بيان سيرفيس فون دو بريستاسيون دو سيرفيس فون دو برودوي اكسسوار كاملين كيدخلوا في هاد فون دو بيان سيرفيس برودوي زائد فارياسيون دو ستوك دو برودوي فارياسيون ستوك دو برودوي اللي كنحسبوها كنعملوا دائما ستوك فينال ناقص ستوك انيسيال. وعندنا زائد ايموبيليزاسيون برودوي بار لونتربريز بور ايل ميم. الشركه ملي كتصنع شي حاجه من راسها كتسمى ايموبيزاسيون برودوي بار لونتربريز بور ايل ميم. الشركه مثلا عندنا واحد سوسيتي مثلا كتصنع موبيلي دي بيرو، يعني لي بيرو مثلا غتاخذ واحد العدد ديال لي بيرو غتحطهم عندها. هذا كيتزادو كاملين هاد لي تخوا زيليمون كيدخلو في برودكسيون دو ليكزارسيس. Vente de biens et services produits, variation de stock produit, immobilisation produit par l'entreprise pour elle-même. On a production de l'exercice. On a ça, inshallah, dans le club Safha, qui est un peu de temps pour tableau qui va se faire. On a un peu de vente de biens et services produits. Vente de biens et services produits. Quand je dis consommation de l'exercice. Consommation de l'exercice. Consommation de l'exercice, il y a deux éléments. Un élément là, achat consommé de matière. De matière et fourniture. Le poste semi-autonache. Ou un autre charge.
هنا قلنا اشا كونسومي دو ماتيغي فورنيتور، شنو فيها؟ فيها اشا ديال الماتيغ بخوميير، اشا ديال لي فورنيتور، اشا ديال اشا 612. اذا عندكم بلان كونتا وحداكم 612 اشا ديال اشا نو ستوكي دي ماتيغي فورنيتور، اشا دو بريستاسيون دو سيرفيس، كاملين كيدخلو في هاد لو بوست هذا 600 612. دونك عندنا هاد اشا كونسومي، شنو كيدخل فيها؟ هي اشا لي زاشا ديال الماتيير بروميير وهاديك اللي عندنا، زائد ستوك انيسيال ناقص ستوك فينال فاريسيون ستوك ناقص 3 زير اوبتوني. باش كنحسبو هاد اشا كونسومي اذا عطاوها لنا في الرقم، من بعد عن هذيك فيها قلنا كونسوماسيون دو ليكزيرسيس، وفيها كذلك فيها اوتر شارج اكستر. اوتر شارج اكستر شنو فيها؟ هي كيبداو في بلون كونطابل 613 614، لو كونت 613 614. شنو في هذا لو كونت 613 كيتسمى اوتر شارج اكستر؟ كون قلنا فيها لوكاسيون، فيها redevance crédit bail, entretien réparation, prime d'assurance, rémunération d'intermédiaire honoraire, rémunération de personnel à l'extérieur de l'entreprise, documentation générale, mission déplacement, mission réception, publicité, frais postaux, frais télécommunication, services bancaires. Qu'est-ce que le nom? Donc, qui est le 9 autre charge externe. Mon consommation de l'exercice fait les deux éléments. Achat consommé de matière et fourniture, autre charge externe. Quand je vais faire ça, je vais faire la valeur ajoutée. La valeur ajoutée. Je vais faire la valeur ajoutée. هي نورمالمون نسمي غادي رجعنا هنا هاد لا مارج بغيت غادي نسميها ا، نسميها ا، هاد لا مارج بغيت نسميها ا. وعندنا البروديكسيون دو ليكزيرسيس غادي نسميه بي، توتال برودكسيون دو ليكزيرسيس نسميه بي، سمحوا لي. و ا لا مارج بغيت نسميوها ا، و برودكسيون دو ليكزارسيس غنسميوها بي، و كونسوماسيون دو ليكزارسيس غنسميوها سي. دونك شنو عندي انا لا فالور اج شنو كتساوي؟ هي ا زائد بي زائد ناقص سي، سيتادير هي لا مارج بغيت زائد برودكسيون دو ليكزارسيس ناقص كونسوماسيون دو ليكزارسيس كعطينا لا فالور اجوتي. شنو هي عندنا نورمالمون؟ قلنا فالور اجوتي هي لا مارج بغيت، ديك اللي قلنا الريزولتا ديال لاكتيفيتي كوميرسيال ديال لا سوسيتي، زائد لا برودكسيون دو ليكزيرسيس، لا برودكسيون ديال لاكتيفيتي اندستريال، ناقص كونسوماسيون انترميديير او لا كونسوماسيون دو ليكزيرسيس. هادي كيعطينا لا فالور اجوتي، هي لا ريشيس، أو كندور عليك كنسميوها كنعمل ديفينيسيون ديالها لا ريشيس برودوي باغ لونتربريز. هادي خصها دائما باش خصها ضروري تكون بوزيتيف باش كتكون لا سيتياسيون ديال لونتربريز مزيانة. يعني إذا كانت نيجاتيف يعني أنا لاكتيفيتي ديالي ديال الشركة ما كيربحنيش ومشكلة كبيرة. يعني هادي خصها يكون هاد لا فالور اجوتي كتقسم على لي شارج دو بيرسونيل، كتقسم على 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 لي زامبو اي تاكس، كتقسم على لي ديفيدوند. واحد لا بارتي كيبقى واحد لا بارتي، واحد لا بارتي من الفالور اجوتي كتبقى خصها تبقى يعني خصها تبقى هذا ربح بالنسبه للشركه. دونك عندنا لا فالور اجوتي عاود
15 jours, 15 aidants. Subvention d'exploitation. Subvention d'exploitation. Reçu. Naqis. Charge de personnel. Naqis. Impôts et taxes. Katina. L'excédent brut d'exploitation est d'argent positif. Analvalo Katina. Excédent brut d'exploitation et de gains positifs. Aula, insuffisance brute d'exploitation et de gains négatifs. Yani hada la valeur ajoutée. Hayidna mena zidna ala subvention d'exploitation li kanchbrouhom. Naqasna mena charge de personnel khlas dial khadama. Naqasna les impôts et taxes li kankhalsou ddawla. Bqat li had le résultat hadi. هذا الريزلتا عاود مهمة بزاف خاصها تكون بوزيتيف باش كيكون عندي واحد السوسيتي عندي سوسيتي ديالي كتربحني دونك عندنا لا فالور اجوتي دائما هادو مرتبطين ببعضهم فالور اجوتي كنزيد على سيفونسيون ديكسبلواتاسيون كنزيدو عليها نقصو من الشارج دو بيرسونيل كنقصو من لامبو اي تاكس كيعطينا ليكسيدون بروت ديكسبلواتاسيون هاد ليكسيدون بروت ديكسبلواتاسيون كنزيدو عليه عاود autre produit d'exploitation naqis autre charge d'exploitation zaid reprise d'exploitation transfert de charge naqis dotation d'exploitation dotation d'exploitation on a قلنا le BE ou le BE d'argent négatif ناقص زائد les autres produits d'exploitation زائد reprise d'exploitation transfert de charge ناقص dotation d'exploitation qui a le résultat qui a un résultat d'exploitation. On a le BE ou les BE, زائد autre produit d'exploitation, naqis autre charge d'exploitation, زائد reprise d'exploitation, transfert de charge, naqis dotation d'exploitation, qui a un résultat d'exploitation. من بعد كنجيو كنحسبوا الريزولتا فينانسي قلنا ريزولتا فينانسي هي برودوي فينانسي ناقص لي شارج فينانسي ريزولتا فينانسي هي برودوي فينانسي ناقص لي شارج فينانسي عندنا عاود
كنزيدو على الريزولتا فينانسي كنزيدو عليها عاود عندنا هذه نسميها واحد وهذه غنسميها جوج ريزولتا ديكسبلواتاسيون زائد ريزولتا فينانسي قلنا كتساوي لنا هي ريزولتا كورو ريزولتا كورو شنو هي هي برودوي ريزولتا كورو هي الريزولتا ديكسبلواتاسيون زائد الريزولتا فينانسي كارتينا هي ديك لو ريزولتا دي سيكل كورون ديال لونتربريز من بعد كنجي كنحسب الريزولتا نون كورون شنو الريزولتا نون كورون طبعا هي لي برودوي نون كورون زائد لي شارج نون كورون ناقص لي شارج نون كور كنقصو ريزيتا نون كورون ناقص امبو سور لي ريزولتا كيعطينا qui atteint le résultat net de l'exercice. Résultat courant, zaid le résultat non courant, naqis impôt sur le résultat, qui atteint le résultat net de l'exercice. Flachers nijbar, kochim tsawi. Tamajbar tchadam tsawi. يعني عندي شي حاجة غلط دونك هذا هو الطابلو ديال تي اف اخ نعاودو نرجعو نعملو واحد الريفيزيون من الاول قلنا عندنا طابلو فورماسيون دو ريزولتا هو واحد الطابلو ابارتيغ ديالو كان اول حاجه كنعاودو نديكومبوزيو اولا نعاودو نحسبو دي ريزولتا اخرين اللي ما عندناش في السي بي سي واللي كيعطيونا واحد الفيزيون بلي كلير على لاكتيفيتي ديال الشركه كذلك كيعاونا باش نحسبو لا كاباسيتي دو فينانسمون اللي هي مهمه بزاف بالنسبه لنا دونك باش كنبداو عندنا فون دو مارشانديز اون ايتا ناقص اشار فوندي دو مارشانديز كيعطينا لا مارش بروت عنا زائد لا مارج بروت زائد برودكسيون دو ليكزارسيس اللي فيه برودكسيون دو ليكزارسيس برودكسيون دو ليكزارسيس اللي فيه فون دو بيان اي سيرفيس برودوي fait variation de stock de produits, fait immobilisation produit par l'entreprise pour elle-même, maintenant Kamin qui est fait production de l'exercice. Anna production de l'exercice. Fait vente de biens et services produits, variation de stock de produits finis, on fait émotion produit pour l'entreprise pour elle-même. Zenakis, consommation de l'exercice. Consommation de l'exercice, fait achat consommé, achat consommé de matières et fournitures, ou anna, autre charge, externe. Quand j'aimerais la marge brute, zaid production de l'exercice, كنقصو منو كونسوماسيون دو ليكزارسيس كيعطينا لا فالور اجوتي لا فالور اجوتي كنزيدو على سيفونسيون ديكسبلواتاسيون كنزيدو عليها نقصو منا شارج دو بيرسونيل امبو اي تاكس ضرائب وديكشي كيعطينا او بي او اذا كان بوزيتيف او لا اي بي او اذا كان نيجاتيف هادو مهم بزاف باش يكون عندي بوزيتيف لان هما اللي كي ريبريزونتيو لي الشركه ديال لاكتيفيتي ديال الشركه يعني لانسيفيسون بري ديكسبلواتاسيون خصها تكون عندي مجابه
L'excédent brut d'exploitation plutôt. Donc, on dit le BE, c'est autre produit d'exploitation, moins autre charge, moins autre charge d'exploitation, c'est les reprises d'exploitation, transfert de charge, la dotation d'exploitation, cartina, le résultat d'exploitation. Résultat d'exploitation, c'est le résultat financier, les produits financiers, moins les charges financières. Résultat d'exploitation, c'est le produit, résultat financier, le résultat courant. Résultat courant, c'est le résultat non courant. Les IA, produits non courants, n'acquiescent les charges non courantes. Katsatini, n'acquiescent l'impôt sur le résultat. Katini, résultat net de l'exercice. دونك هذا هو تي اف ار. انا نحاول نصور لكم واحد تي اف ار مكتوب واضح. المهم هذا هو الطابلو تي اف ار، يعني ما كيتبدل شي. ديك الساعه نصورو نحطو لكم في كومونتير ان شاء الله. هذا بالنسبه لنا، بالنسبه تي اف ار يعني طابلو ساهل، خصو غير يتحفظ و لي زيليمون ديالو مع لي زيكزارسيس كيتحفظو. دابا ننتقلو بارتي الثانيه ديال الكاف. لاكاف المهم هذا بالنسبة للباج الأولية. عندنا دابا نشوفو لاكاف باش نأبليكيو نيشان لي زيكزارسيس ديالنا. La capacité de ton financement. دونك شنو هو لاكاف؟ دونك لاكاف شنو هي؟ هي الريزولتا après des retraitements les cas n'amènent واحد normalement le résultat du CPC شنو عندي des charges les homa des charges les homa charges fictives يعني ماشي réel و عندنا des produits les homa des produits fictifs يعني des produits اللي يقدروا يكونوا يقدروا ما يكونوش ne sont pas des produits réels فبالتالي هاد la CAF كنعاودو نكوريجيو هاد الريزولتا ديال ليكزارسيس. قلنا عندنا دو ميثود في لاكاف، كاينه لا ميثود اديتيف اللي غنشوفوها، وكاينه لا ميثود كتسمى لا ميثود سوستراكتيف. بجوج بيهم خصنا نكونو كنعرفوهم، يعني نقدر يعطيك دي دوني اللي لزم عليك تخدم بواحد وحده فيهم. دونك غادي نبداو دابا نبداو بلا ميثود اديتيف. La méthode additive. Additive.
additif, la méthode additif. هنا يا فين كاين شويه ديال لي زيتيديون كي جبروا ديال براتيك لابليكاسيون ديال حنا نشوفوا لابليكاسيون دابا يعني ساهل في حاجه صعيبه فين كاين مشكل شويه هنايا في هاد لاكف عندنا اليمون مونط اول حاجه لاكف اديتيف كنخدموا بالريزلت نت دو ليكزيرسيس كناخدوه عندنا ريزولتا نت دو ليكزيرسيس اول حاجه كنبداو بها كنزيدو عليها لي دوتاسيون ديكسبلواتاسيون sur éléments durables. Alors, je vais vous montrer un élément durable, élément circulant. Le bilan, comme on le sait, le bilan, qu'est-ce qu'il y a dans le bilan? Il y a un bilan qui est écrit dans cette forme. Il y a une classe 1, classe 2, classe 3, classe 4, classe 5. 5 1 و 5 5 عندي هنايا باسيف وهنايا لاكتيف ديال البيلون بصفه عامه يعني واحد الطريقه مبسطه نبريزونتيو بها البيلون ديالنا شنو عندي هنايا عندي هذا شنو هو كلاس 1 فينانسمون بيرمانو شي حاجه لي بيرمانو شي حاجه اللي كنقولوا بالعربيه دائمه يعني هذا اليمون دورابل les éléments de la classe 1 comme ils sont des éléments durables les classes juge actif immobilisé immobilisé هذا les immobilisations ديما كيكونوا في كنقولوا فايتين نعم donc ديما هذا élément durable عندي تحت شنو عندي ثلاثه actif circulant or trésorerie actif circulant or trésorerie je n'ai rien fait normalement on a les stocks les créances les on a des éléments les circulants qui dorent et qui se cadeau qui zado qui se cadeau qui zado qui se cadeau qui zado qu'un chou achin qu'un bureau etc donc had l'actif circulant ensemble semi circulant élément circulant ou un classe 4 out passif circulant or trésorerie ou عندي هنا trésorerie actif ou une trésorerie passif donc هاد la partie الفوقيه ديال البيلون qui est un élément durable شنو كنجبرو هنايا في l'actif immobilisé كنجبرو عندنا les amortissements classe 2 ou les provisions هنايا في classe 3 كنجبرو عندنا les provisions donc دائما ملي كنقولوا دوتاسيون ديكسبلواتاسيون يعني كنهضروا اما دوتاسيون ديكسبلواتاسيون على لامورتيسمون سور امورتيسمون او زامورتيسمون او لا دوتاسيون ديكسبلواتاسيون او بروفيزيون يعني اما غتكون اذا كانت شي حاجه اللي متعلقه بشي اليمون ديال كلاس 2 كيكون عندي اليمون دوغاب اذا كانت اولا كلاس 1 اذا كانت عندي شي حاجه اللي مرتبطه بكلاس 3 اولا 4 اولا 5 كيكون اليمون سيركيل هنا في لا ميدوت اديتيف كنخدموا غير لي زيليمون دوغاب كنقولوا donc dotation d'exploitation sur éléments durables il y a une dotation d'exploitation aux amortissements les amortissements créneuf S2 elle même qui s'applique là les éléments de classe 2 mais chez Kamlin فبالتالي il y a des amortissements qui s'appellent éléments durables provision et des provisions à la fonds commercial ou la TP ou la terre ou la les provisions pour risques et charges durables donc elles sont éléments durables. Donc, on a une dotation financière sur éléments durables. On a une dotation non courant
sur éléments durables. Naqis, reprise d'exploitation sur éléments durables. Naqis, reprise aoud, financière sur éléments durables. Naqis, reprise non courant sur éléments durables. Zaïd, valeur nette d'amortissement, yani VNA, naqis, produit cession des immobilisations. Ada, عندنا résultat net de l'exercice, زائد dotation d'exploitation sur éléments durables, زائد dotation financière sur éléments durables, زائد dotation non courant sur éléments durables, ناقص reprise d'exploitation sur éléments durables, ناقص reprise financière sur éléments durables, ناقص reprise non courant sur éléments durables, plus la valeur nette d'amortissement, moins produit de cession des immobilisations. هادشي دابا ان شاء الله غنعدلو واحد لابليكاسيون وغادي نزيدو نحاولو نفهمو هاد لاكاف. هادشي هذا كامل كيساوي لنا لاكاف، كنقصو منا لي ديفيدوند كيعطينا كنقصو لي ديفيدون كيعطينا لو طو فينانسمون. كيعطينا لو طو فينانسمون. دونك لا كاف ناقص ديفيدون كيعطينا لو طو فينونسمون، وهذا هو لا كاف اديتيف، ميثود اديتيف. D'abord, on a la CAF soustractif. La méthode soustractif. On a une autre méthode. On a, inshallah, on a installé la séance. On a mis les tableaux. On a mis les tableaux. On a mis les commentaires. La méthode soustractif. La méthode soustractive, quand on a une chose, on a une chose.
مونت. عندنا كم دو بي او او لا دي اي بي او لحساب شنو خرجنا في تي اف اخ دائما كنرجعو تي اف اخ كناخدو ديك لو بي او او لا لي بي او يعني ما يمكنليش لاطوني ميثود سوستراكتيف ضروري خصو يكون عندي التي اف اخ او لا ان بارتي منه دونك كنزيدو عليها روبريز d'exploitation sur élément circulant charge de قلنا عندنا او بي او او لي بي او طبعا كنرجعو شنو اسمو تي اف ار كنجي هزو او بي او او لي بي او نحسب شنو عندنا زائد ريبريز ديكسبلواتاسيون سور اليمون سيركيلون زائد ترانسفير دو شارج هنا كناخدو إليمون سور كيلو يعني كناخدو غير لي بروفيزيون سور إليمون سور كيلو إذا قالك دوتاسيون أو زامورتيسمون يعني هاديك مكتاخدهاش أنا هاديك دايما ديورابل قلنا ترونسفير دو شارج زائد أوتر برودوي ديكسبلواتاسيون زائد برودوي فينانسي صوف ما كندخلوش كنحيدو منا روبريز صوف روبريز فينانسي سور إليمون دوراب سور إليمون durable ما كندخلو هادشي كنشبرو لي توتال دي برودوي فينانسي كاملين كنحيدو منهم ريبريز فينانسي صوف سور اليمون دورابل كنزيدو عاود لي برودوي نون كورون داكشي لي دخلنا في شنو اسمو في ميثود اديتيف هنا ما كندخلوهمش برودوي نون كورون صوف ريبريز non-courant reprise non-courant sur éléments durables et produit de scission produit non-courant comme il y a d'un juge reprise non-courant sur éléments durables ou qu'un haïdo produit de scission des immobilisations qu'un accent dotation d'exploitation sur éléments circulants kanaqsu kadalik autre charge d'exploitation kanaqsu كنقص اوتر شارج ديكسبلواتاسيون كنقص شارج فينانسي كاملين من غير صوف دوتاسيون فينانسي سور اليمون دورابل كنقصو لي شارج non courant sauf la VNA et dotation non courant sur
élément durable. Charge non courant, VNA ou dotation non courant sur élément durable. Il y a une méthode sur les résultats. باش كيعطينا لا كاف خصنا سواء خدمنا بالسوستراكتيف او لا خدمنا بالاديتيف خصني دائما يخرجوا لي لي ميم ريزولتا عندنا لا كاف عاد كنقصوا منه ديفيدوند كيعطينا لوطو فينونس اول حاجه قلنا باش كنبداو عندنا او بي او اولا الاي بي او كنزيدو عليه ريبريز ديكسبلوطاسيون سور اليمون سور كيلو زائد ترانسفير دو شارج زائد اوتر برودوي ديكسبلوطاسيون زائد برودوي فينونسي كنحيدو منه صف يعني كنحيدو منه ريبريز فينونسي سور اليمون دوراب زائد برودوي نون كورون صف ريبريز نون كورون سور اليمون دوراب البرودوي سيسيون دي زيموبيليزاسيون ناقص دوتاسيون ديكسبلواتاسيون سور اليمون سيركولون ناقص اوتر شارج ديكسبلواتاسيون ناقص شارج فينونسي صف دوتاسيون فينونسيير سور اليمون دوراب ناقص charge non courant sur VNA et dotation non courant sur éléments durables ناقص impôt sur les résultats كتساوي لنا لا كاف ناقص les dividendes كتساوي auto financement هذا بالنسبة لا كاف les deux méthodes soustractive et additive دابا نحاول نبارطاجي معكم واحد اكزرسيس و الاساس ديالو غادي نحاولوا نخدموا نابليكيو هذا الشيء هذا من تي دي ديال الاستاذ الزرقي تي دي 4 لو كان تي دي نيميرو 3 اكزرسيس جوج حنا غنصور لكم دابا